آرگنائزیشنانی کردار و مجموعی طور ءَ یکے سرکاریں، یکے در سرکاری کار کہ استاں، در سرکاری کارانی جہد، کوشش، چے وڑیں معاملاتاں، اے بابت ءَ ما بحث و تران کنیں۔ تو اے موضوع ءَ چہ سیادی داروکیں دو شخصیت گوں ما ساڑی انت۔ مئے اولی مہمان انت میر احمد سمی۔ میر احمد، وش اتکے مراگش ءَ۔ سلام۔ طبیعت جوڑ ایں؟ میر احمد ءِ تعلق چہ نوشکی ءَ ایں و انوگیں وقت ءَ ایس پی او ءِ ہیڈ ایں بلوچستان ءِ سطح ءَ۔ و پدا آئی ءَ you N youth advisory ممبر بوتا۔ آزاد فاؤنڈیشن ءَ ہم وتی ہزمت کتگ، یونیسیف ءَ ہم کار کتا، مسلم اینڈز ءَ ہم، ایس I F, ماشاءاللہ کم عمری ءَ مختلفیں ادارہاں، انٹرنیشنل اور نیشنل ادارہاں توکا ہوار بوتگ و بلوچستان ءِ سماجی کار بھی، ایجوکیشن ءِ حوالہ ءَ یک مزنیں جہدے کتا۔ شرپداراں، دگہ بھی شخصیتے سماجی کار، ایجوکیشن ءِ حوالہ ءَ، ہر حوالہ ءَ گون ایں گوں، آ انت میر بہرام لہڑی۔ میر بہرام، وش اتکے مراگش ءَ۔ السلام علیکم۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں؟ ٹھیک ٹھاک۔ میر بہرام اے وقت ءَ ایڈ بلوچستان ءِ سینئر منیجر ایں و آئی ءَ you N, W H O کار کتا و دگہ بازیں این جی اوزاں کار کتا و زہگانی و زالبولانی حوالہ ءَ و کم ٹکانی حوالہ ءَ کہ قانون سازی بوتا، خاص کر ڈسیبل ءِ حوالہ، ٹرانسجینڈر ءِ حوالہ۔ تو بلوچستان ءِ توکا ہر وڑیں کہ ڈیولپمنٹ بوتا، میر بہرام لہڑی ءِ یک مزنیں دستے و ادا در سرکاری ادارہاں گوں منسلک ایں، اویئرنس ءِ حساب ءَ کار کنگا ایں و رائٹ ٹو انفارمیشن یک بلائیں پروجیکٹے گون تیں کہ راستیں معلومداری مھلوک ءَ برسی، اے حوالہ یک مزنیں جہدے۔ تو ما میر بہرام لہڑی ءِ کارانی بابت ءَ جست کنیں۔ بندات ءَ ما میر احمد سعید تئی نیمگ ءَ رویں۔ مجموعی طور ءَ در سرکاری ادارہ ہستاں، نان گورنمنٹ آرگنائزیشن بہ باں یا نیشنل بہ باں یا انٹرنیشنل بہ باں یا لوکل بہ باں، مجموعی طور ءَ ایشانی پرفارمنس چے وڑا ایں بلوچستان ءِ حوالہ ءَ اگاں بچاریں؟ باز منتوار، تو پروگرام مارا انوائٹ کو۔ ترقی پذیر ممالکاں تہا سرکار ءِ ہرچنکس کہ کار بینت آ لمیٹڈ بینت، اور بالخصوص ہما ممالکاں تہا کہ آ ویلفیئر اسٹیٹ نہ انت، اودا در سرکاری کہ ادارہ انت آوان بلائیں رول بی۔ ہما گیپس، ہما کمزوری کہ سرکار شہ سرکار ءِ وجہ فل بوت کرت نہ کننت، آوان ہمے در سرکاری ادارہ فل کننت۔ آوان یک بلائیں رول بی۔ مخلوق ءِ ترقی خاطر، آوان دیمروی خاطر اور آوان ویلفیئر خاطر۔ ہر کدیں کہ در سرکاری ادارے دا کار بلوچستان ءَ، پورا پاکستان ءَ، بالخصوص بلوچستان ءَ کہ کارا سٹارٹ کرتے، ایشی شہ مزن یک تبدیلی آتا۔ آ ایش انت کہ مخلوقانے رویاں تہ تبدیلی آتا۔ پرچے ہما کہ پائیداریں تبدیلی انت، آ بیہیویئر چینج انت۔ کہ تئی بیہیویئر چینج بی، ہرچنکس ڈیولپمنٹ سیکٹر ءِ مخلوق کہ اودا کارا انت، کار کرتا، نون کار کنگ ءَ انت، آوان رویاں تہ مزنیں تبدیلی آتا۔ صبر، برداشت، انسانیت ءِ خدمت ءِ ہما بے لوثیں یک جذبہ ءِ، شہ آئی علاوہ، شہ وتی ذات ءِ علاوہ آدگہ وتی معاشرہ ءِ خاطر ءَ، وتی مخلوق ءِ خاطر ءَ اے بے لوث کار کنگ ءَ انت، بلا معاوضہ۔ یک کہ تو ایش انت کہ تو جاگہ ملازمت کنے، ترا تنخواہ رسی، لیکن ایش انت کہ تئی سوشل کنٹریبیوشن چی انت، وتی مخلوق ءِ خاطر ءَ۔ تو یک کہ ایش، دومی، ہیلتھ ءَ، ایجوکیشن ءَ، ایشی دیمروی خاطر ءَ، ترقی خاطر ءَ، انفراسٹرکچر ءَ ہم، ڈیجیٹل پلس اکوپمنٹ آنا جدید کنگ ءِ خاطر ءَ، شہ آئی علاوہ ہیومن ریسورس ءِ ٹریننگ ءِ خاطر ءَ مزنیں کردار ادا کرتا، ڈیولپمنٹ سیکٹر یا ہر چنکس کہ در سرکاری ادارہ انت۔ شہ آئی علاوہ انچو بالخصوص بلوچستان یک وسیع و عریضیں صوبہ ءِ۔ بلوچستان ءِ تہا وروکی ناپے سک مسئلہ بوتا، تو اے مختلف جاگہاں تہ واش ءِ پروجیکٹ سٹارٹ کرتگ انت، ڈرنکنگ واٹر سپلائی اسکیم، مخلوق آوانے ڈور سٹیپ ءَ اے سہولیات ءَ سر کنائینتگ انت۔ شہ آئی علاوہ زالبولانے حق و حقوق ءِ خاطر ءَ آواز چست کرتا، کار کرتا، مختلف پالیسی لیول ءَ، اسٹریٹجک لیول ءَ بلائیں کار کرتا، مختلف ایکٹ اور بل کہ پاس بوتگ انت اور امپلیمنٹ بئیگا انت۔ شہ آئی علاوہ نوجوانان ترقی خاطر ءَ بالخصوص پد ءَ پالیسی سازی ہم بوتہ، اے مچ ہمے ہر چنکس در سرکاری ادارہ انت آوانے یک کردارے بوتہ۔ شہ آئی وجہ کہ اگر ہمے بازیں مخلوق کہ ڈنا روگ ءَ ات انت، مختلف فیلوشپ آں، مختلف جاگہ جاب کنگ ءَ انت، ادا بلوچستان ءِ تہا وتی یک رول ادا کنگ ءَ انت، روزگار سک داتگ انت، انٹرپرینیورشپ، مائیکرو انٹرپرائزز، مختلف بزنسز، مختلف سٹارٹ اپس آنے سپورٹ کرتا۔ ڈیولپمنٹ سیکٹر ہر چنکس کہ ادارہ انت، اور مخلوق وتی وت بزنس اسٹیبلش کرتا، کار کنگا انت۔ امپورٹ ایکسپورٹ اور مختلف انقسام مزنیں بزنس کنگا انت۔ تو اوورآل اگر ہما چارن، ہیلتھ، ایجوکیشن، روزگار، lively hood, drinking water supply schemes, روزگار، انچو ووکیشنل ٹریننگ انسٹیٹیوٹس، مختلف ٹیکنیکل ٹریننگ انسٹیٹیوٹس، ایشانا جوڑ کنگ، ادا مختلف نوجوانانا وانینگ، non formal education, formal education, out of school زاگانا کہ آ ڈراپ آؤٹ بوتگ انت۔ مرچی باندا ٹرم استعمال ابھی واک آؤٹ۔ سہولیات نے، ٹیچر نے، بلڈنگ نے، تو آ زاگ شاید واک آؤٹ کن۔ باز جوان، ما ترا گیشیں جست پرس کنیں۔ شرپداراں، اشت سمی کہ وتی بلوچستان سطح ءَ در سرکاری ادارہ نیمگا کارانی بابت ءَ گپ ءَ۔ لازم بلوچستان ءِ مسئلہ و جیڑہ باز اَنت، بلے ہر یکے وتی جہد ءَ، ہر یکے وتی کوشش ءَ، ہر مرگ بال ءِ وت، بلوچی بتلے، تو لازم ہر یکے وتی جہد ءَ کنگا۔ ہمے وڑا میر بہرام لہڑی ہم مزنیں جہدے کنگا ایں کہ آ سماجی کار باں، تعلیمی حوالہ باں، ڈسیبل ءِ حوالہ باں، ہر وڑیں کہ معاملات بیستیں تو میر بہرام اویئرنس ءِ حوالہ کار کنگا ایں۔ میر بہرام صاحب، تو یک مزنیں جہدے کنگا اے حوالہ، تو چے سرپد بے اے کارانی پشتا یک مزنیں فرقے اتکا؟ لازم آئی توکا فرق بی، بلے ما زانگ لوٹیں آ فرق چے حد ءَ ایں؟ جی بالکل۔ اول اٹ کل آن بھاز بھاز نما منتوار کہ نم رنگی بولان ٹی ننے خواہفیرے، ریڈیو پاکستان اور کہ ارے نما زاہد صاحب، نما بھاز بھاز منتوار کہ ننے دا شرف تسرے کہ نن بسن اینو ہیت ءِ تینا کرین۔ داٹی ہچو شک اس افک، ہندن کہ سمی جان ہیت کرے نم تو پارے کہ انت انت کاریم کتنو، سوشل سیکٹر نا آرگنائزیشنز آکو، این جی اوز آکو اور کہ سماجی ورکرز آکو، او تیریان ہر کاریم او کرینو۔ داٹی فرق نا اگر نم پاننگ اٹورے کہ انت فرق بسنے معاشرہ ٹی، کل آن زیادہ ای نمے اگر پاو تو داٹی نم اینو آن اگر کہ ہُریرے، 1990 آن مالو کہ ہرا کہ ادارہ غاک اسرہ، بلوچستان ٹی کاریم کننگ ٹی اسرہ، اوتے اور دا وخت اسکان 30، 35 سال مننگ ٹی تا دا بلوچستان ٹی کاریم کرینو۔ تو اوٹی نم اینو تینا اگر 30 سال، 35 سال پدی کارے اور داسہ ءِ تینا موازنہ کیر ہُریرے کہ بھئی انت فرق بسنے، اوٹی کہ ارے بھاز حد آن زیادہ ننا کہ ارے سماجی آگاہی ٹی، شعور ٹی بھاز زیادہ فرق مسنے۔ مست کہ اسکہ ہمر کہ ہرا طریقہ نن نیاڑی تے تینا نن موقع تتون، داسہ ہموخس نن تینا نیاڑی تے موقع تننگ ٹی ءُ۔ نم ہُریرے ہرا ادارہ ارے، ہُریرے ہرا ڈپارٹمنٹ ءِ ہُریرے، اوٹی کہ ارے ننا نیاڑیک مونی بسنو، او تینا کاریم کرینو۔ نم کل آن زیادہ سخت انگا کاریم کرے ننا پولیس اور لیویز نا ننا ادارہ غاکو، اوٹی ہم the time scan کہ ارے 1500 نیاڑی کہ ارے بلوچستان ٹی کاریم کننگ ٹی او تینا کہ ارے سروسز آتے تسنو۔ اوڑا علاوہ نن اگر نن خنن کہ اگر کہ سیاسی و پارٹی سے نم خنرہ، مست تو اسہ سیاسی پارٹی ٹی اسٹ ارٹ ہنو نیاڑی اسرہ، داسہ کہ ارے ہر اسہ سیاسی پارٹی نا کہ ارے نیاڑیک تا مونی بننگ ٹی او، الیکشن ٹی حصہ ہم ہلکنو، گودی زبیدہ جلال صاحبہ نما مون آٹے کہ او کہ ارے تینٹ بش مسر election T, general election T حصہ ہلکو، ریزرو سیٹ آ او بتو، ہندن کہ ارے ننا پین نیاڑیکو داسہ الیکشن ٹی دا واری پد ئنا الیکشن ہم خنرے تو ننا بھاز نیاڑی کہ ارے جنرل الیکشن ٹی بھلا نرینہ تا اوار مقابلہ کرینو بسن۔ تو داسہ ننا ہی سوشل سیکٹر اور این جی او سیکٹر نا کہ ارے مرہون منت ءِ کہ دا نیاڑی تا تہٹی اسہ جذبہ اس تسنے، اسہ نیاڑی نا تہٹی اسہ خواہش اس پیدا کرینے، اسہ تغ خننگ اس اوتیکن او جوڑ کرینے۔ تو ای تو سمجھوہ کہ اسہ بھاز انقلابی ءُ کاریم اس مسنے، سوشل سیکٹر ننا کہ ارے نیاڑی تیکن کاریم کرینے۔ باز جوان۔ لازم زالبولانی مزنیں کردے، سماجی حوالہ مزنیں جہدے بوگا انت۔ ما خواہش ایں کہ بلوچستان ءِ ایدگہ ادارہ ہم ہموڑا دیما بیاہاں و کار بکناں۔ تو سمی صاحب، تو چے سرپد بے کہ چے وڑیں مشکلات استیں؟ اگاں یک مردمے ادارے پچ کنگ لوٹی، رجسٹریشن کنگ لوٹی یا کار کنگ لوٹی، مثلاً جذبہ، کمٹمنٹ مردم ہست، لازم پدا انٹرنیشنل ڈونر باں یا ملکی ڈونر باں، اودا چے مدد کمک یا وتی کمیونٹی ءَ چے فائدہ چست کنگ۔ تو آئی ءَ تئی خیال ءَ چے وڑیں مشکلات ایں، چے وڑیں آسانی است؟ ساری ءَ آسانی بوتا، رجسٹریشن شہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ بوتا، شاہی علاوہ ڈاکومنٹیشن انکس نہ بوتا، بینک اکاؤنٹ آسانی سرا پچ بوتا، فنڈنگ سک زیادہ اویلیبل بوتا، انٹرنیشنل ڈونرز ادا پاکستان ءَ موجود بوتگ انت، شاہی علاوہ you N مختلف ادارہ پاکستان ءَ موجود بوتگ انت، نیشنل ادارہ، شاہی علاوہ کارپوریٹ سیکٹر ءَ کہ سی ایس آر ءِ یک پارٹی بوتا، سک بلائیں فنڈنگ بوتا دستیاب۔ اور اما اے گوشن کہ ہما کہ لوکل ادارہ گراس روٹ لیول ءَ کار کنن، سی ایس اوز انت، بالخصوص سی بی اوز انت، آ سکیں بلائیں تبدیلی ءِ شری وڑا پائیداریں آورت کنن۔ پرچے آوانا وتی علاقہ ءِ مسئلہ و مسائل آنا، اڑ و جنجال آنا، ضروریات آنا معلوم انت۔ مخلوق ءَ گوں آوانا شری وڑا تعلقداری است، کوآرڈینیشن است۔ یک کہ ہما اداران مضبوط ہما کنن، لوکل اداران، بالخصوص لوکل ادارہ ہرچنکس زیادہ بینت، ہمانکس تبدیلی زوت اور شری وڑا کیت۔ نون دومی کہ ایشانی مسئلہ و مسائل، یک کہ تو ایشان رجسٹریشن آن لائن بوتا، مرچی باند شہ بی سی آر اے ءَ بی رجسٹریشن، لوکل کس نوکیں ادارے پچ کنگ لوٹی۔ شاہی پد بینک اکاؤنٹ ءِ پچ کنگ کمو پراسس لیندی انت۔ اے بوتا یک آسانی کہ ساری ءَ 50 تی کامن ممبر بوتگ انت، 10 تی بورڈ آف ڈائریکٹرز، ایگزیکٹو کمیٹی ممبر بوتگ انت۔ نون ایش 5 سے 7 تی ممبرز آناں ہم تی رجسٹریشن بوتگ انت۔ بی سی آر اے شہ رجسٹریشن ءَ بی، شاہی علاوہ پد بینک اکاؤنٹ ءِ پراسس کمو لیندی انت، کمو ٹائم ٹیکنگ انت، چیک اینڈ بیلنس سک باز است اور کافی زیادہ ایشو بئیگ اتن مخلوق ءَ بینک اکاؤنٹ پچ کنگ ءَ۔ پرچہ تاکہ تی بینک اکاؤنٹ نہ بوتہ کسے ترا فنڈنگ نہ کنت۔ اور تا فنڈنگ زرت نہ کنی وتی اکاؤنٹ ءَ۔ بالخصوص ہما کہ نیشنل انٹرنیشنل ڈونر۔ یک دومی ایش انت کہ اسٹیک ہولڈرز آن لیول ءَ کمو ایشو است۔ مختلف ادارہ جوڑ بوتگ انت، بعض این او سی ایشوئنگ اتھارٹیز انت، بعض رجسٹریشن ریگولیٹری اتھارٹیز انت۔ پدا این او سی ون ونڈو آپریشنز ءِ تحت یا رجسٹریشن بئیگ ءَ نہ انت۔ مختلف ادارہ، مختلف باڈیز آ دعویٰ کننت کہ رجسٹریشن یا این او سی تہ شما بگر۔ نون ایمرجنسیز آنا پی ڈی ایم اے این او سی ترا ایشو کنت، ڈیولپمنٹ پروجیکٹس آنا ترا بی سی آر اے این او سی ایشو کنت، پدا ڈپٹی کمشنر سے این او سی ترا ایشو کنت۔ اگر انٹرنیشنل تی فنڈنگ ہے تو انٹرنیشنل فنڈنگ ایش انت کہ ترا economic affairs divisions M O you گرگی انت۔ اگر ریفیوجیز ان کار کن، سیفران ترا allowed to work permission certificate ترا گرگی انت۔ تو اکنامک افیئر ڈویژن وتی لینتھی پراسس، چیک اینڈ بیلنس سک بلائیں۔ یک دومی مسئلہ ایش انت کہ فنڈنگ ءِ انتہائی زیادہ کنسٹرینٹس است انت کہ بالخصوص دو حکومت ساری ءَ کہ یک سکین ایکشن گرگ بو، انٹرنیشنل ڈونرز آن سرا پابندی جنگ بو، آوان بلیک لسٹ کنگ بو، تو صدانی حساب ءَ انٹرنیشنل ڈونرز شت انت۔ اور ہما کہ لوکل ادارہ نے آکسیجن ءِ تحت آوان فنڈنگ ءِ ذرائع اتنت، آ ڈونرز کہ شت انت، سکی بو پاکستان ءَ، قوانین کمو سک بوت انت، آوان سرا سکی بو، تو یک کہ تو اے فنڈنگ ءِ کنسٹرینٹ بوت انت۔ دومی نون ریسنٹلی کہ ڈونلڈ ٹرمپ یک ایگزیکٹو آرڈر ایشو کو، فنڈنگ یو ایس ایڈ پورا بند کو، شیشی۔